اوہو، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح ہے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ يومئذ تحدث أخبارها۔ وہ کو چھوڑو۔ اللہ پاک فرمائے، اليوم نختم على الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد۔ السماوات والأرض وما بينهما۔ ہݨ اور کیا؟ جناب، فائنلی اساں کجھ ݙیہاڑیں کل والی ویڈیو پوری نہیں تھی سڳی۔ اوندی وجہ کیا، ریزن کیا تھا جو اساں مصروف ہاسے تے اوندی وجہ کولوں۔ باقی اڄ دی ویڈیو انشاءاللہ میں پوری کر کے ݙیساں، کیونکہ سارا ریزن ہی جیہاں بݨیا کھڑے۔ باقی جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو چینل کوں سبسکرائب۔ تے اڳوں ݙکھیندے ہیں تہاکوں، پیٹر میٹر چلدے پن۔ جوان کول بھیݙاں نہیں ٹپیاں، سمجھدے پئے بھیݙاں پڄاوݨ لقمان دو۔ تے جوان کوشش فل کیتی کھڑے۔ ٹپ ویسن۔ عمر! پر کھڑ کھڑ، مار نہ۔ اݙو، اݙو جلن، اݙو، اݙو۔ اگر ٹپ ویسن، اللہ خیر کرے۔ ݙیکھ، اݙو پیٹر چلدا پیا سامݨے والی سائیڈ تے۔ اساں ایں ٹائم موجود ہاں نہر تے، میرے کٹھے جعفر خان ہے پیا۔ جعفر، کیا محسوس کریندے پئے وے اتھاں کھڑ کریں؟ ہیں؟ کل آلی عید الحمدللہ زبردست گزری ہے کل آلا، کیونکہ ولاگ سارے کول پورا نہیں تھیا، کجھ بݨے تہاݙے سامݨے میں ݙیکھ شو کریندا پیاں۔ ݙیکھ، پہلی پارٹ عید دا ہے، ہݨ ݙوجھا پارٹ انشاءاللہ۔ اڄ سارے دیہات دے رنگ ہن جتنے ہوسن، میں انشاءاللہ تہاکوں شیئر کریساں، کیونکہ اڄ بہت زبردست ویڈیو تھیوݨ والی۔ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ ول ملسوں کجھ دیر بعد۔ حالی میں کیمرے کوں یو ٹرن کریندا پیاں، بند کریندا پیاں۔ تے انشاءاللہ بہت زبردست ماحول ہے۔ اڄ تے سارے کول موسم بڑا چس دا بݨیا کھڑے، انجوائے دا ہے۔ باقی فی الحال میں کیمرے کوں بند کریندا پیاں۔ کر ݙیوں بند کیمرے کوں؟ ٹھیک ہے۔ اے جوان میرے کٹھے ہے پیا۔